با اوش. بو گئجه گؤیوموز آیلی اولدوزلو، ائله بو یئرین چؤره‌یی حؤرمتلی دوزلو. یولداشلار، هامینیز اوغلانلی قیزلی، بو گؤزل مجلیسه خوش گلیبسینیز. غم-غصه‌دن اوزاق، قاش-قاباق آچیق، محبت چیراغی اورکلرده یانیر. بیز بیر یئرده اولساق، آذربایجانیق. بیز بیر یئرده اولساق، آذربایجانیق. سیز آذربایجانا خوش گلمیسینیز. یاشاسین! یولداشلار، اوزاق و یاخین شهرلردن گلنلرین هامیسینی سلاملاییریق، هامیسینا خوش گلدین دئییریک. آنجاق تبریز بیر یوردلاریندان سونرا تبریز بیر یوردو، آزاد بیر یوردو، کرجف معلم آذربایجان، سهند بیر یوردو، بورادا اورمو بیر یوردو، اورمو صنعت بیر یوردو. آنجاق نئچه اورمونون غیرانتفاعی بیر یوردلاری. یولداشلار واردیلار، همداندان گلیبلر، نیشان‌تپه‌نین دانشگاهیندان گلیبلر، قوجا دانشگاهیندان گلیبلر.